السلام علیکم۔ یہ جو آپ کی ڈیل ہے نا، یہ جو 1499 والی، یہ تین ڈیلز کر دیں پلیز۔ یہ جو 1500 والی آپ کی ڈیل ہے نا، 1499 والی، یہ بسم اللہ سئیں، سارے دوستاں بھراواں کوں السلام علیکم۔ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دا ولاگ شروع کریندے پئے آں۔ میں گھروں نکلیا ہم بھائی دے نال، عائشہ ہے اپݨی نانو دے گھر، عائشہ کوں گھنݨ آئے آں اور ابو کوں چھوڑݨا ہے پہلے یونیورسٹی، ابو کوں چھوڑے اور جیڑھا ہے نا ہݨ عائشہ کوں گھن تے اساں ویندے پئے آں واپس اپݨے گھر۔ ناشتہ اساں کائنا کیتا گھروں اور سدھا اٹھ تے جیڑھا ہے نا عائشہ دے کول آ ڳئے ہاسے۔ ہݨ اتھاں اساں جوس گھنݨ واسطے رکے ہیں۔ عائشہ، کون سا جوس منگوایا ہم نے؟ ہم نے اسٹرابیری۔ اور اسٹرابیری شیک کس کا ہے؟ اسٹرابیری شیک میرا ہے۔ اور میرا کون سا شیک ہے؟ آپ کا وہ گرین والا۔ گرین والا جی میرا شیک ہے۔ وہ دیکھو، ہمارا جوس آ گیا۔ یہ سر مینگو شیک۔ یہ مینگو شیک کس طرح سے آیا ہے؟ اس طرح سے آتا ہے سر۔ یہ کیا؟ ٹیسٹ تو کریں آپ۔ آئس کریم وغیرہ، بس شیک ٹھیک ہونا چاہیے یار۔ ٹیسٹ آپ ہی ہے۔ شکریہ۔ یہ انار منگوایا تھا، یہ انار۔ سوری، اساں تے ہاتھ نہیں لائی، تسی کتنا چاہیے۔ اچھا۔ یہ لو۔ یہ کھویا کلو۔ شکریہ، شکریہ۔ میں دوستو بس سویرے اٹھیا نا تے ہک تاں عائشہ کوں گھنݨ ونڄݨا ہا، ابو دے نال ہک جگہ تے ونڄݨا ہا، میں اور بھائی کٹھے ہی نکلے ہاں۔ ہک ݙو ٻئے کم ہن، او کیتن، اور اوندے توں بعد جیڑھا ہے نا عائشہ کوں گھن تے اساں آ ڳئے ہاں گھر۔ اور ہݨ جناب ناشتہ کرنے، رستے جوس تاں پیتے، لیکن جیڑھا ہے نا ناشتے توں بغیر ہݨ کیونکہ ݙوپہراں دے 2:30 وڄدے پئے، 2 وڄ تے 20 منٹ تھیندے پئے، اور ناشتہ کریندے ہیں۔ آمنہ، میرا پیارا بیٹا کیا کر رہا ہے؟ موبائل دیکھ رہے ہو، ساتھ کیا کر رہے ہو؟ ناشتہ کر رہے ہو؟ عائشہ آ جاؤ، آؤ ناشتہ کریں میری بیٹی۔ لو جناب، ناشتہ ساݙا آ ڳئے، آلو انڈا بݨیا ہوئے، چائے اور پراٹھا نال آندا پئے۔ ناشتہ کریندے ہیں جناب۔ کھیلنے کے لیے ہوتی ہے۔ گھر دا کوئی تھوڑا بہت سودا سلف گھنݨا ہا۔ میں، عائشہ اور آمنہ اساں نکلے ہیں جناب مارکیٹ واسطے، ہک ݙو چیزاں گھنݨے ہن، او گھن تے آندے ہیں واپس۔ کوئی چکن گھنݨے، کوئی سبزی گھنݨی ہے، بوتل گھنݨی ہے۔ آندے پئن ساݙے بھݨیجے اور انہاں واسطے جیڑھا ہے نا کجھ کھاوݨ پکاوݨ کوں سامان جیڑھا ہے نا گھنݨا ہا مارکیٹ توں، او گھن تے آندے پئے ہیں۔ سو جاؤ میرا پیارا بیٹا، سو جاؤ پھر اگر آپ کو نیند آ رہی ہے تو۔ مجھے بھی آ رہی ہے۔ سو جاؤ، دونوں بیٹے سو جاؤ۔ آپ ادھر بیٹھو، میں لے کے آتا ہوں۔ لو جناب، اساں آ ڳئے ہاں دکان تے۔ چنڳا جے ہک دیسی چوچا پھڑ ݙیو، ہک ولایتی کر ݙیو، دوویں کر ݙیو، مرغی پوری کر ݙیو، کوئی اچھی جئی دیکھݨا ذرا۔ کوئی وی لے لو اچھا جیہا۔ لو جی، ایہی آݨ ݙیو پھر۔ عائشہ، دیکھا؟ دیکھا کیسے انکل نے مرغی کو ذبح کیا؟ دیکھا آمنہ؟ چلو آ جاؤ پھر، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لو جی دوستو، اساں جیڑھا سامان گھنݨا ہا نا، او گھن گھدے۔ ہݨ ٻالاں واسطے کوئی نہ کوئی چیز گھندے ہیں۔ آپ لوگ آگے بیٹھ جاؤ دونوں بیٹے۔ آ جاؤ، چھوڑ دو آمنہ، آگے بیٹھو، آگے۔ ہݨ جیڑھا ہے نا، انہاں واسطے کوئی نہ کوئی کھاوݨ دی چیز اور انہاں واسطے کجھ جوس یا آئس کریم وغیرہ گھنݨی پوسے، تاکہ انہاں کوں وی تاں آوݨ دا فائدہ ہووے نا۔ جب میں بند کرنے لگوں گی، آپ نے نہیں پکڑنا۔ Okay, okay. ابھی بھی نہ۔ اوکے، نہیں پکڑ رہا بھائی۔ چلو، کر لو بند۔ آمنہ دیاں تاں خوشیاں بہت زیادہ تھی ڳئین، جیلے وی اساں ایں دکان تے آنے ہیں، کیونکہ اتھاں ٹوائز وی مل ویندن۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اندر آ جاؤ۔ نہیں، ایسے نہیں کر، آ جاؤ۔ ادھر آؤ، ادھر آؤ، یہ دیکھو عائشہ نے لائٹ لی ہے آپ کے لیے بھی۔ عائشہ، بہنا کو بھی دو، دونوں ایک ہی کلر کی لے لو، وہ والی رکھ دو۔ عائشہ، آپ بھی یلو پنک والی لے لو، ٹھیک ہے؟ نہیں، آپ یہ پکڑی رکھو نا، یہ لو عائشہ، آپ یہ لے لو، وہ والی رکھ دو۔ چلو شاباش، بس۔ نہیں، یہ لے لو نا۔ جناب عائشہ آمنہ واسطے چیزاں گھن گھدن، جوس، آئس کریم وغیرہ اور انہاں دے ہک ݙو ٹوائز۔ آ جاؤ، آپ گاڑی میں بیٹھیں اور گھر چلیں بس۔ میں ٻالاں کوں چھوڑ ݙتے گھر اور آپ میں آ ڳیا بحریہ ٹاؤن۔ بیگم نے آکھے کہ ساݙے تاں کپڑے وغیرہ جیڑھے ہن او آ ڳئے ہن، تے اپݨے واسطے وی کوئی نویں کوئی شلوار قمیض یا پینٹ شرٹ جیڑھی ہے نا، او گھنو۔ تے میرا کوئی خاص ارادہ تاں کائنا ہا، اور میں ابو کوں وی گھنݨ ونڄݨے، لیکن فی الحال میں بحریہ ٹاؤن خیر ہݨ آ ڳیا اور کجھ نہ کجھ اپݨے واسطے وی گھن گھندے ہیں شام کوں، کیوں جو اساں ایونٹ تے ونڄݨے، برتھ ڈے تے۔ اور بس ٹائم we ایویں پورا سورا ہی ہے، 7، 7:30 وڄے اساں اتھاں پہنچݨے۔ بس بحریہ ٹاؤن کیوں جو ساݙے گھر دے بالکل قریب ہے، تے اتھاں جیڑھا ہے شاپنگ مال وی ہے بڑا زبردست، اوندے اندر مختلف برانڈز وی ہن۔ اتھوں جیڑھا ہے نا کوئی نہ کوئی ڈریس گھن گھندے ہیں اور اوندے توں بعد جیڑھا ہے نا نکلدے ہیں ابو دے کول۔ اور اڄ کل جیڑھا ہے نا بحریہ ٹاؤن پشاور دی بڑی مارکیٹنگ تھیندی پئی ہے، اشتہار اوندے چلدے پئے ہن ہر جگہ۔ بحریہ ٹاؤن پشاور ہݨ لانچ کیتے انہاں نے۔ اڄ کل اوندے وچ کوئی پلاٹ شلاٹ دا سلسلہ جاری ہے، سیل پرچیز دا۔ اے ݙیکھو، اے انہاں دا جیڑھا بحریہ ٹاؤن پشاور دی، اتھاں وی انہاں نے اے لایا ہوئے۔ اور اے سامݨے بالکل جیسمین مال ہے بحریہ ٹاؤن وچ، اتھاں ہی اساں ونڄݨے جناب۔ لو جناب، اپݨیاں تاں میں شرٹس گھنݨے ہن، او گھن گھدن۔ اور ہݨ میں آ ڳیا نال آلی دکان تے، اتھوں بھݨینجیاں دے کپڑے گھنݨے نے، بھݨینجیاں واسطے گھن گھدن، بھݨینجی واسطے، بھݨینجے واسطے، اور اے تمام چیزاں مکمل تھی ڳئے۔ لو جناب، چیزاں جیڑھیاں میں گھنݨیاں ہن، او میں گھن گھدن، بھݨینجیاں واسطے وی اور اپݨے واسطے وی۔ اور ہݨ میں نکلساں سدھا جناب ابو کوں گھنݨ واسطے۔ اے جیسمین مال جیڑھا ہے نا بحریہ ٹاؤن وچ، اے اڄݨ ایندے وچ کوئی بہت زیادہ شاپس تاں کائنی، لیکن ول وی بڑی اچھی آپشن ہے۔ کافی وݙا مال ہے اور اچھیاں چیزاں جیڑھیاں ہن او مل ویندن اتھوں نا۔ اساں جناب ریڈی تھی ڳئے ہیں، جتھ اساں ونڄݨا ہے ایونٹ تے، برتھ ڈے تے، اور ریڈی we تھی ڳئے ہیں اور نال لیٹ وی تھی ڳئے ہیں۔ میں والد صاحب کوں گھنݨ ونڄݨا ہا، اتھ چلا ڳیا ہم اور اتھوں آیا تے بس ریڈی تھیوݨ وچ ٹائم لڳ ڳئے۔ ہݨ ریڈی تھی ڳئے، میں اور آمنہ گݙی وچ آ ڳئے ہیں۔ بیگم اور حسن آندے پئے ہن گݙی وچ اور اساں نکلدے پئے ہیں برتھ ڈے واسطے۔ آمنہ، میرا پیارا بیٹا، بتاؤ ہم کہاں جا رہے ہیں؟ اتنا پیارا لگ رہا ہے میرا بیٹا۔ برتھ ڈے پہ جا رہے ہیں، پھر روئیاں نہیں کرنی، اس کو فراک کو نہ چھیڑو نا میری بیٹی۔ آمنہ، ہم آ گئے برتھ ڈے پہ۔ اساں جناب اے آفیسرز میس ہے GOR 1، اتھاں آ ڳئے ہیں جتھاں برتھ ڈے the event ہے۔ میں، آمنہ اور بیگم، حسن کوں اڄ اساں گھر ہی چھوڑ آئے ہیں، اوندی ݙاݙی دے کول۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، شاباش میرا بیٹا۔ اندر جا۔ اے ہے جناب برتھ ڈے the جیڑھا انہاں نے کیتا ہویا ڈیکور، رانا ابراہیم احمد۔ اے کیک ہے جناب birth day the, first birth day ہے جناب۔ بہت زبردست قسم the event ہے برتھ ڈے the اور بہت مزہ آئے ساکوں۔ ول جگہ بہت زیادہ خوبصورت ہے، GOR 1، اے آفیسرز میس ہے۔ اندر ایک سائیڈ تے جم ہے، سوئمنگ پول اور رومز وغیرہ ہن، کافی وݙا ہے۔ اور اے انہاں دا ڈائننگ ہال ہا، اوندے نال ہک ول ٻیا ہال ہا جیڑھا انہاں نے بک کیتا ہا برتھ ڈے واسطے۔ بہت زبردست قسم دا، بڑا مزیدار قسم the event ہا۔ اور ہݨ اساں ونڄݨے ہک دفعہ آمنہ دی نانو دے گھر، اور اتھوں تھی تے انشاءاللہ حسن کوں اساں اوندی ݙاݙی دے کول چھوڑ آئے ہاں گھر، اور اتھوں اساں ہک دفعہ تھی تے ول انشاءاللہ گھر ویندے ہاں جناب۔ اساں جناب واپس گھر تاں پہنچݨ آلے ہاں اور گھروں آ ڳیا فون، کیوں جو بھݨیجے وی آئے ہن اور انہاں واسطے کوئی نہ کوئی چیز کھاوݨ کوں گھن تے ونڄݨی ہے۔ اور میݙا خیال ہے میݙے کولوں فیصلہ غلط تھی ڳئے۔ میں سارا رستہ کتھائیں رکیا کائنی ہاں کہ کے ایف سی توں گھن گھنسوں، اور کے ایف سی جناب تھی ڳئے بند۔ اے کے ایف سی دا جیڑھا ڈرائیو تھرو ہے نا، اتھوں کیوں جو بہت اچھیاں چیزاں مل ویندن، لیکن اڳوں ہارڈیز برگر جیڑھا ہے نا، او کھلیا ہوئے، شکر ہے۔ اور ہارڈیز دا ڈرائیو تھرو وی میکوں لڳدا پئے کھلیا ہوئے۔ اور اگر اتھوں مل ڳیا تاں بہت ہی اچھا تھی ویسے۔ میݙا تاں خیال ہے، اچھا کھلا ہوئے، گارڈ نے ݙسائے کہ اے کھلا ہوئے۔ چلو شکر ہے، اتھوں کجھ نہ کجھ کھاوݨ کوں گھن گھنوں پہلے۔ السلام علیکم۔ یہ جو آپ کی ڈیل ہے نا، یہ جو 14.99 والی، یہ تین ڈیلز کر دیں پلیز۔ یہ جو 1500 والی آپ کی ڈیل ہے نا، 14.99 والی، یہ تین ڈیلز کر دیں بس۔ Thank you, thank you. لو جی، اے تاں بہت اچھا تھی ڳئے۔ ہارڈیز جیڑھا ایں ٹائم تک کھلیا ہوئے اور اے سامݨے جیڑھا ہے، بس اساں آرڈر پلیس کر ݙتے۔ نیکسٹ ونڈو تے اساں جناب پیسے پے کریسوں اور تھرڈ ونڈو توں اساں اپݨا آرڈر چا گھنسوں۔ اچھا، میکڈونلڈ اور کے ایف سی تے نارملی پہلے اساں آرڈر پلیس کریندے ہیں، ول سیکنڈ ونڈو تے اساں پے کریندے ہیں پیسے اور تھرڈ ونڈو توں اساں ول اپݨا آرڈر گھندے ہیں۔ لیکن انہاں دا جتھ اساں آرڈر پلیس کیتے، اتھاں مائک جتھ لڳا ہویا سپیکر ہے، اور اتھاں ہی انہاں دا ایہا ہکا کاؤنٹر ہے ڈرائیو تھرو والا، جتھوں آرڈر وی اساں پک کریندے پئے ہیں اور پیمنٹ وی اتھاں ہی تھئی ہے۔ بس ہݨ اساں پیمنٹ کر ݙتی ہے، ہݨ ساݙا آرڈر ملݨ لڳے۔ لو جی، ساݙا آرڈر جیڑھا ہے ریسیو تھی ڳئے اور اساں ہݨ جناب ملتان روڈ توں سدھا نکلسوں گھر واسطے۔ جناب، اساں پہنچ ڳئے ہیں گھر اور گھر آ تے جیڑھا ہے نا، بس کپڑے شپڑے تبدیل کیتے اور ٹائم کافی زیادہ تھی ڳئے، 1:15 تھیندے پئن۔ اور خیر، اڄ لیٹ اٹھے ہیں، کوئی اتنی خاص تھکاوٹ یا نیندر تاں کائنی، لیکن ظاہر ہے سمݨا تاں ہے نا ہݨ۔ اور میں اور آمنہ تاں آ ڳئے ہیں روم وچ، اور بیگم اور حسن جیڑھے ہن نا، او اڄݨ تلے ہن، او وی بس آ ونڄن۔ ول اساں جیڑھا ہے نا ہݨ بس سمݨ دی تیاری ہے اور نیندر کٹیندے ہیں جناب۔ سویرے انشاءاللہ ول نویں روٹین شروع کریسوں، تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔ جی میری جان، اے ولاگ اتھاں ہی اینڈ کریندے ہیں۔ نیکسٹ ولاگ انشاءاللہ تہاݙے نال کل شیئر کریسوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، وسیب دے لوکاں دا خیال رکھیسو۔ اللہ حافظ۔